ہے، اتھاں کم کرݨا ہے۔ ایں تے نہیں جو شہر دار ہوسن تاں سردار ہی ہوسن، شہر دار کوئی نہیں ہوسن، سردار ہی راز کیتا ہوسے۔ ملک خسرو آکھے میݙے کول ٹر کے آسی، او آکھے میݙے کول ٹر کے آسی۔ پر اے سیاست ہے۔ ہݨ ملک خسرو ٹر کے جو ونڄوں، او پچھے مگر پرلا نہ سمجھسی، آ بلے تساں سارے جیڑھے مگر انہیں لڳے ڳئے۔ انہیں لڳے ڳئے۔ ہاں۔ او تے ڳالھ ہے نا۔ اس ݙوہیں آپ آتی مقصد ہے، ایں کوں سیاست کوں چھوڑ کے کٹھے تھیون۔ اوندے وچ مقصد ہے، کٹھے کیویں تھیسن؟ ڳالھ ہے۔ او جے اگر کٹھے نہیں تھیندے، تاں انہیں کوں چھوڑو۔ کوئی شہر دار جیڑھا ہے اپݨا مقصد جیڑھا کوئی تھیندے دفاع تھیندے کرو۔ یا ولا ہک مثال ہے، ملک خسرو کوں منت کرو۔ اوکوں آکھو، او جیلے نہیں ہے، ملک خسرو کوں آکھو۔ ہاں، ہک لاکھ۔ ݙیکھو نا، ݙوہائیں پاسے کوں ڳالھ کرو، او کم نہیں کرنا۔ او تاں ڳالھ ہے نا، اوکوں پہلے آکھݨا چاہیدے، اوکوں فون کرو، ہاں بھئی، اے کم ایویں پیا تھیندے۔ جے اگر او نہیں تے تیندا پیسہ کوں کم نال ہے، جیڑھا بندہ کم ایویں کریسی، اساں اوندے نال۔ ڳالھ ہی کری۔ نہ ساکوں گستاخ گھر تے داݨے گھنا ݙیوݨے تے نہ گھر دیا ݙیوݨے تے نہ ملک خسرو ݙیوݨے۔ شہر دار 10، 20 بندے آئے۔ اچھا، ڳالھ اے ہے کہ ہݨ سارے نوجوان آئے کھڑے سے، اساں نوجوان سیاست نہیں سے آندے۔ تساں وݙے جیڑھا فیصلہ کریندے ہو چا، حتمی فیصلہ کرو چا، سارے نال ہی سے۔ گستاخ خان تو بݨنے تاں سارے گستاخ خان۔ چاچا، میری ڳالھ سݨ۔ اے تیݙی میری ڳالھ ہݨ اتھاں نہیں تھیندی۔ اتھاں جو اساں ڳنڈھ ݙیوں اتھاں نہیں تھیندی۔ اچھا، ہک مثال ہے۔ ہݨ اساں آہدے ہیں جو اساں اے جیڑھا شہر مقصد آہدے پئے ایں کوں، ملک خسرو کوں آہدے پئے، یا ملک خسرو مقصد جیویں آہدا پیا، حسان بتری آہدا پیا، بھئی میں فون کیتے، او فون الویندا رہے، او جیڑھا کجھ ہے، مثال ڳالھ تھیوے یا نہ تھیوے۔ اچھا، نہ پئی تھیندی ہووے، تاں اوندے وچ اساں ویندے ہیں چار بندے سارے جیویں کھڑے ہیں تے ونڄ کے آہدے ہیں ملک خسرو، ہاں بھئی تساں افتتاح تاں ہݨ کم دا تساں کروائے، تے اے کم تاں سارے نقصان وچ ہے۔ افتتاح تساں کرائے، کم انہیں دا پیا تھیندے۔ اے سارا کم تاں تھیندا نہیں پیا۔ اچھا، پرو مشتاق خان آکھسی، ہاں، اڳے افتتاح کرݨے، ہݨ اے کرݨے، اوں کنے جیڑھا کجھ تھیسی، او مخالفت کرݨ پئے ویسی۔ اے پکی ڳالھ ہے، سیاست دی ڳالھ ہے۔ جݙاں اے ڳالھ مقصد جیڑھے بندے مشتاق خان دے ہن قریبی، او مشتاق خان کوں فون کرن یا آکھن، اوندے بھتریجے اتھائیں ٻیٹھن، اوکوں آکھن، ہاں بھئی، اے شہر دا کم ہے، اتھاں کوئی یا کوئی نہیں۔ مخالفت والی ڳالھ، سیاست والی ڳالھ کوئی نہیں۔ جے توں آندا پئیں تاں تیݙے سر تے پٹکا مقصد ہے، بھلے ٻیا کوئی بات ہی وونٹ ہی نہیں، اتھاں سیاست دی ڳالھ نہیں۔ اے تیݙے سر تے پٹکا پئے رکھدے، سارے تیݙے نال ہیں۔ جے اگر توں نہ پیا آندا، پچھے اساں اپݨا بابو ڳلیندے ہیں، جیڑھا اساکوں لدھا، پچھے توں شہر دار دے ہجھ نہ پھکا۔ ہاں، صحیح ڳالھ ہے، ڳالھ ٹھیک ہے یار۔ سرکاری کم ہے، کوئی اتنی نہیں ہوندی ڳالھ۔ ہاں، صحیح ڳالھ ہے، ڳالھ صحیح ہے۔ ڳالھ تے انہاں کوں مقصد قریبی لوگ جیڑھے انہاں دے حمایتوں نوجوان کھڑن، سارے عقل کیا تھیوݨے، کیا نہیں تھیوݨا، ایں ڳالھ دا سب پتہ کائنی۔ ٹھیک ہے نا، زندگی دا پتہ کائنی، ہو سڳدے او کجھ تھی یا سب کجھ تھی۔ ہݨ ایں تے مسئلے دا حل سوچو نا، ہݨ چا کرݨے۔ چاچا، ایں تے مسئلے دا حل ایویں ہے، جیویں میں آہدا کھڑا، پہلے اوندا مقصد۔ ڳالھ کرن، ہݨ ایں تے مسئلے دا حل کیا ہے؟ تساں کوڑے نہ ہو، تساں شرمندے نہ ہو۔ کیا تھیوݨا ہے، نہیں تھیوݨا، اے چھوڑو اللہ تے۔ باقی ہݨ مسئلے دا حل سوچو، ہݨ کیا کروں اساں؟ ہݨ او آہدے کھڑے خان تو ویندے ہیں۔ نہیں، اپݨے مسئلے واسطے ہر خان مشتاق خان۔ ہاں، نہیں، صحیح ڳالھ ہے، صحیح، صحیح، صحیح۔ یار، کوئی اپݨا کرے نہ کرے، ساݙا حق بݨدا۔ اگر شہر دا ہک گھر جو ڈھاندے ہوئے، سمجھو ساݙا گھر ہے۔ اساں تے ایہا ڳالھ کریندے کھڑے ہیں، ایہا ڳالھ اساں آہدے کھڑے ہیں نا۔ ہک تو جیڑھے دے مقصد ہے، جیڑھے تو ونڄے، ڄلو چا خان دی ذات۔ نہ تے ہجوم والی ڳالھ تو نہ ہو۔ ہاں، ڳالھیں کولوں بجائے کہ ایسا وقت سارے کٹھے تھی ڳئے، سر کون ویندے کنتے؟ دوستو، اے ساری عوام جیڑھا نا شہر دی ویندی پئی ہے، خان دی جھاہ تے۔ ہݨ ڄلدے پن خان دی جھاہ تے ڄلدے ہیں، اتھاں تے کیڑھا فیصلہ تھیندے، کیا تھیندے، نہیں تھیندا، ڄل کے تہاکوں ݙکھیندے۔ دوستو، عوام جیڑھا نا خان دی جھاہ تے پہنچ ڳئی ہے۔ ہݨ ڄلدے ہیں اتھاں عوام جیڑھا نا ݙیہدے ہیں، خان نال ویندے ہیں، میری عوام کیا فیصلہ کریندی ہے ہݨ خان دے نال، خان کیا کریندے استاد؟ پچھے تاں کوئی ݙنڈے نہ گھنے پوون۔ پرلے جیڑھے مخالفت کریندے پن، او چھوڑ، تساں کریندے پن، تساں چھوڑ۔ اے پورے شہر دا، میں ڳالھ پیا کریناں۔ اے جیڑھا پورے شہر دا دفاع دی ڳالھ۔ ہیلو۔ او ایہو تاں ڳالھ ہے، باقی تے۔ میں تے جی، اے تاں ہݨ سرکاری کم ہݨ شروع تھیا۔ تقریباً اڄ توں کم و بیش 1.5 مہینے توں پہلے دی ڳالھ ہوسی۔ میرے تاں کوئی بندہ کونی آیا اتھاں۔ میں انہاں کوں ہکا ڳالھ کیتی ہے، شہردار والے نال تھیون۔ سرکاری اوں ٹائم کہیں قسمی کوئی کم دی ڳالھ تھئی وی کونا، نہ کوئی ہئی۔ میں انہاں کوں آکھیا کہ شہر دا بند بعد دا کم ہے، اے جیڑھی آبادی کھڑی ہے، ایندے بالکل نزدیک نزدیک بند ٻدھو۔ اوندے نال میں نال تھینداں، ٻیا جتنا تھیسن میں اتھوں ݙو گنا کیا چار گنا ڈھیر تہاݙے نال تھیساں۔ اے جیڑھی آبادی کھڑی ہے، بالکل ایندے اتے ہک راہ وی بݨ ویسی، پٹڑی وی بݨ ویسی۔ ایں جاہ دے اتے رکھو۔ اتھوں بعد سارے چپ کر ڳئے۔ اے ڳالھ تہاݙے علم وچ ہی آئی ہوسی، اے ڳالھ میں کیتی ہے۔ الطاف، کیندے کیندے ناں چا کے ݙس۔ یا حبیب، تہاݙے کوں پتہ ہے ایں ڳالھ دا ہے، ٹھیک ہے؟ کیا میں شہر دا رہوݨ والا کونا؟ اوں ویلے حالے کچا بند جیڑھا ٻیٹ رقبے بچاوݨ دا تھیندا پیا ہئی، میں وت وی اوں ویلے وی ایہا ڳالھ کیتی ہے، او بند حالے شروع نہیں تھیا۔ میں آکھے او بند ٻدھیندے پئن، ساݙا شہر دا نال بند۔ اوں ٹائم سرکاری کہیں قسمی کوئی مشینری کونا ہئی، کوئی ڳالھ کونا ہئی۔ میں انہاں کوں آکھے، میں آکھے او بند اتھاں کھڑے نہ کھڑے، سرکاری بݨن نہ بݨن، ہک پکا بند ہووے جیڑھا ایں آبادی دے پٹی دے بالکل نال نال آوے، او اتھوں ہٹ کے ہووے۔ لوکاں دے گھراں اچ پاݨی وڑݨ توں پہلے ہک بند آخری اے ہووے، تاکہ اللہ نہ کرے وادھا گھاٹا کہیں قسمی کوئی کٹاؤ ایں آبادی کوں بچاوے۔ اے بند اللہ خیر کرے، کوشش وت ہی کریندے ہیں تے ہݨ تک ہی کریندے رہ ڳئے۔ تہاکوں پتہ کونی، ساکوں پتے چار بند ہیں۔ چوتھا انہاں دا، ترے او ٻدھی کھڑے۔ اے ڳالھ نا میں، یار خان، ہک منٹ، اے ڳالھ میں سردار مشتاق خان کوں ہفتہ پہلے ویڈیو دے نال بھیجی، انہاں کوں ویڈیو بݨا کے میں کہیا ݙیکھو اے کم تھیندا پیا وے۔ انہاں آکھے مطلب اتوار والا ݙینہہ ہے، انہاں آکھے میں سوموار والا ݙینہہ عملے نال ڳالھ کرݨا، مزید اے اڄ آوݨا چاہیے۔ تے اڄ او آندے پئن، ݙیکھو۔ مشترکہ طور تے ضرورت ہے، او راہسی۔ ضرور کرݨی۔ میری ڳالھ سݨو۔ ہݨ شاہ اے انہیں نوجوانیں دا یا بزرگیں دا ٹرݨ دا مقصد اے ہے، جو کول جیڑھی صلاح کر کے آئے، انہیں کول ڄلدے ہن، اے ساݙے سامݨے مشتاق خان کوں فون کرن۔ جی۔ فون کرن، او ساکوں تسلی ݙیون، او اتوں وݙے عملے نال جیڑھے وی ہن، جی۔ سیاسی ہن یا ݙوجھے ٹھیکیدار، انہاں نال الواون۔ تے مہربانی کر کے شام سویرے اے مشینری ولا ایں ساݙے جیڑھا بند ترٹا پئے اوندے اتے ول آوے۔ اے مشین جیڑھی ہے نا سئیں، اے میرے فون توں بعد آئی ہے۔ میں کسی اتھاں ہک مشین وی کائنی کھڑی۔ میں انہاں کوں باقاعدہ انہاں دے بند دے اتے جیڑھی آئی کھڑی ہے، بند دے نال سامݨے آئی کھڑی ہے نا، او مٹی شٹی سدھی کرݨی۔ اے او میرے فون توں بعد ایہو انہاں کولوں آئی ہے اتھاں۔ اے وی جیویں کوئی ہتھ لاوݨ والی ڳالھ ہے، سئیں، ہتھ لاوݨ دی ڳالھ ہے۔ انہیں دا دفاع مکمل تھیا کھڑے، نہ اے وی اڄ لیکا ٹپ ہے۔ ہر بندے کوں۔ جی۔ بالکل، بالکل صحیح۔ او تاں اوں ویلے ٻدھیسی جیڑھے ویلے ہݨ تاں ہر کہیں نا فصلاں ہن، پچادھی پاسوں وی، یار، میں فصلاں توں پہلے وی ڳالھ کیتی ہے، فصلاں توں بعد وی ڳالھ کیتی۔ تھی ڳیا تاں تھی ڳیا، ہݨ اڄ فصلاں چیسن تاں ولا او کم تھی سڳدے نا۔ ایں ٹائم سارا اتوں والا کم تھی کھڑسی تاں او ساکوں مزید زیادہ فائدہ ہے۔ یار، کوشش ہے۔ جی ہاں۔ بعض اوقات اے ہوندے کہ کوشش ہئی، ہݨ ساݙا دل کریندے کہ پتھر لڳا ہویا پروجیکٹ ادھا واپس لڳا ونڄے۔ ادھے پیسے انہاں واپس چا گھدے نا، حکومت تبدیل تھیوݨ نال، حکومت تبدیل تھیوݨ نال ٻہوں سارا فرق آندے۔ ایہو پہلے ایہے ٹھیکیدار ہے جیڑھا سارا کم ان تے زیادہ تھیندا ہے۔ فرق آندے نا گورنمنٹ نال۔ تہاکوں آپ کوں ایں ڳالھ دا احساس تھیا ہوسی، پہلے جیڑھے ٹھیکیدار ہے، اوں کم ٹوٹل انہیں تے شروع کیتے، ان تے مشینری گھٹ ڳئی ہے۔ بعض اوقات اے ہوندے پئے رہندے۔ باقی سیاست فساد ظاہر ہے ہر اُنے چ۔ اساں نہیں چاہندے کہ بھاویں او علاقہ ہے یا اے علاقہ ہے، کہیں دا ہی نقصان تھیوے، کہیں مسلمان دا نقصان تھیوے۔ اساں دے ٻہوں ایہو جیڑھا ہے مقصد ہے حل ایندا ایہو نکلے جو اے کم پہلو مقصد ایہو تھیوے، فنڈ ٻدھی جیسے، فنڈ کے او کم مقصد۔